کیا گیا چاہے؟ یہ ایاں لایا نا تے چیک کرنے ہو کن۔ ٹھک ٹھک نی آواز تے سمجھو کھنگ ہے۔ جانور دودھ گھٹ دینا۔ اللہ۔ وہ دوائیاں دینے، دودھ زیادہ دینے لگی پینے۔ ہیں؟ ہاں۔ یہ کیا کون ہے؟ ہاں۔ السلام علیکم۔ ہاں جی۔ او استاد جی۔ او یار۔ کدھر کدوں پائی ہے دکان؟ او آ رہے مڑی جناب، ڈانگا سٹی جائے، انہاں آکھیا ڈاکٹر جی باہر کڈھو۔ انہاں آکھیا، او یار کیا غلط باہر کیا؟ او صاحب جی سٹے نے پٹکا دڑلا دڑل۔ جمعے دھیاڑے اظہر ڈاکٹر صاحب ہونے۔ ہاں جی، السلام علیکم جی، او پٹھوار ٹی وی نے رنگ زعفران قریشی نے سنگ اس ٹائم موجود ہاں جی، ریلوے روڈ گجر خان۔ جناب استاد اظہر خیام ادھر ہی بلایا، ہن جلنے آں جناب، ایڈریس دسیا نے، اے کوئی، اوئے، ماشاءاللہ استاد ہوراں کو ہے باہروں باہر لگنا دکان پائی گئی۔ السلام علیکم۔ ہاں جی۔ او استاد جی۔ او یار۔ کدھر کدوں پائی ہے دکان؟ اوئے دکان کیا بھائی، یہ تے دکان ہے، وہ ماڑے پتہ ہے، بڑے پیارے دوست بھرا ہے، راجہ کاشف کاشی اور انہاں نے بھرا نے ڈاکٹر ثاقب صاحب راجہ، یہ انہاں نی دکان ہے، یہ بہت خوش نہ ہوئی ایڈا۔ ہاں۔ یہ جانوراں نی دوائیاں نی۔ جانوراں نی آ تے تساں بیٹھے ہو، کوئی الٹ پلٹ نہ چاہیے بندیاں کی۔ او نہ، ہیں؟ نہ، میرے کو نہ دینا، وہ اپنے جمعہ سی طرح وہ ریسٹ مارنے نا۔ کتھے نے؟ بھائی اور بیٹھے راجہ کاشف آ رہے؟ اچھنے پہ، اے۔ کتھے؟ ہاں جی، السلام علیکم راجہ صاحب۔ میں آکھیا کچی کہانی اکی نہ مروایا ہے۔ میں تو سمجھیا استاد ہوراں کوئی دکان پائی کیتی۔ ہے جی، سناؤ۔ اظہر صاحب نی اپنی دکان ہے جی، اظہر صاحب ماڑے بڑے بھرا ہے، زعفران قریشی صاحب ماڑے بھائی ہے جناب۔ ہن اے تکیا ہے۔ تے اے دکان ہی تساں نی ہے، زعفران صاحب نی ہے جناب، اظہر صاحب نی ہے، تے باقی تے کہنے نہ او اے خیال کرے، نیم حکیم خطرہ جان۔ او سسٹم ساج ہی نہ ہوئی جائے۔ اے جی، کوئی مریض بھی آیا، کوئی نہیں؟ اے وہ مریض جڑا اسی، وہ جانور اسی، تھوڑے بندے تھوڑا جانور ہی تے تھوڑی ہے سن۔ جانور دوائی کنے دی، بندے ہی ہے سن۔ اچھا، اچھا۔ او یار، اڈے بھی گئے گزرے نا، جڑا آیا نا۔ اچھا۔ سمجھا کرنا، پوچھی پالی بنا۔ اور بھی کیا کیا رکھیا ہے کچھ؟ دسو نا۔ اتھا بہت کچھ رکھیا ہے۔ میں تو دسنا۔ ہلا، دسو، اتھا دسو۔ ادھر نکلا جتھے بندہ بہوے دانے، خربوزے کو دیکھ کے خربوزہ رنگ پکڑتا ہے۔ ہلا۔ اتھے جناب جانوراں نی دوائیاں ہر قسم دیاں۔ اتھے زیادہ بکدی یاد وا، دو ترے گلاں یاد ہوئی گیاں۔ ہلا۔ کئی لوگ کہندے انہاں کولوں دوائیاں صحیح نہیں، جیڑھی جانور دودھ گھٹ دینا۔ ہلا۔ وہ دوائیاں دینے، دودھ زیادہ دینے لگی پینے۔ ہیں؟ ہاں۔ یہ کیا کون ہے؟ ہاں۔ اللہ۔ یہ گل ہے۔ تے کوئی بیمار شاید جیڑھے جانور ہونے، انہاں نی دوائیاں اتھے موجود ہیاں ہر قسم دیاں۔ تے باقی، مطلب سمجھیا کرنا، سمجھیا ہاں، ہاں۔ کرنا، سمجھیا کرنا۔ ڈاکٹر صاحب اتھے ہونے ہر ویلے۔ ہلو۔ موجود، اج جمعہ ویسے تے ڈاکٹر صاحب موجود ہونے۔ اچھا، او اچھا۔ اچھا بندہ۔ جمعے دھیاڑے اظہر ڈاکٹر صاحب ہونے، زعفران ڈاکٹر صاحب، پھر کاشی ڈاکٹر صاحب، باقی سارے دھیاڑے باقی ڈاکٹر ہونے۔ ہاں۔ اچھا، کاشی بھائی، یہ دسو مریض کس طرح چیک کرنے ہو؟ کوئی ٹوٹیاں ٹاٹیاں رکھیاں ہیں؟ نہیں، او اسپیشل جناب ٹوٹیاں رکھیاں اظہر صاحب۔ کیڑیاں جی؟ کس طرح چیک کرنے ہو؟ او کیسا پاگل ہے؟ او مریض نہیں، او جانوراں نا، او دوائیاں تھا یار۔ اے ٹوٹا جا گیا چاہے۔ اے ایاں لایا نا تے چیک کرنے ہو کن۔ ٹھک ٹھک نی آواز تے سمجھو کھنگ ہے۔ سناؤ جی، کیڑی کیڑی دوائی رکھی ہے ویسے؟ مذاق اپنی جگہ استاد جی ویسے۔ ہر قسم نی، جانوراں تو جتنیاں دوائیاں نا، جیڑھے جانور بیمار وغیرہ ہونے۔ اظہر صاحب آنے سے نا کہ دودھ نے حوالے نال کیلشیم پاؤڈر وغیرہ اس طرح نی چیزاں ہونیاں، تو باقی جانوراں نال ریلیٹڈ ہر قسم نی اتھا دوائی موجود ہے اور ہر وقت اتھا ڈاکٹر موجود رہنے۔ تے بھائی بھی جانوراں تے نال اساں زمیندار، اساں آپوں سارے جانور ہی رکھے، ساڑا تے خاندانی ہے ہی تے شروع سے۔ ہاں، یہ نالے انہاں نے، قریشی صاحب، راجے جی ماشاءاللہ، اللہ پاک سلامت رکھے، جڑے بزرگ ہیں جی، حاجی راجہ اشتیاق صاحب، ہمارے بڑے مشہور معروف کاروباری شخصیت ہے۔ انہاں نے ایک بڑی دکان ہے مین تھانے نال پچھے تحصیل روڈ پر، اتھے آٹا، چوکر، کھل، پیوے، او چھلور، یہ وہ، اس قسم ساریاں۔ پھر یہ جی اللہ نا کرم آ، گلیانے موڑا جی ایک بڑی شاپ آ، اس طرح، ٹھیک ہے، مین۔ تے ایک اے اتھے بھی آیا سارا کچھ۔ اتھے اے مطلب اے جیڑی روڈ ہے، راجہ برادر، وہ اج چونکہ جمعہ ہے نا، تے چھکال چوک چوک ریسٹ دینا، تو وہ اندر رکھی نے۔ اچھا۔ جی، جی۔ چوکر اتھے بھی دینے۔ او چوکر ڈنگراں دی ہونا، تساں نہ خوش ہو۔ میں کیا تھا؟ نہیں، نہیں، تساں خوش نہ ہو، چوکر ڈنگراں دی ہونا۔ اللہ، اللہ، اللہ۔ اے تکو جی، ماشاءاللہ۔ اتھے اساں پٹھواری ڈنگر ہی آخنے آں نا۔ اونٹ نے فوٹو تکے سے۔ اے اونٹ ہے نا کیا ہے جی؟ اے بھی جناب اونٹاں نیاں دوائیاں نے۔ اے اونٹاں ماڑے کو پوچھنا، میں ڈاکٹر سے بیٹھا تو کدھر میں گل کرنا۔ اچھا، اچھا۔ اے اونٹاں نو زیادہ کدرنا اونٹ اس کی دینے وہ۔ مٹھا کرنے مارے ہو۔ اے ادھر ہی تکو جی۔ جناب، کیلشیم پاؤڈر پے، وٹا فور، اچھا، اچھا، اچھا۔ اے دسو، کوئی ٹیکے شیکے وی لانے ڈنگراں کی؟ آ، ٹیکے اگر ضرورت پون تے، باقی دھیاڑے تے بھائی ہور وی لائی اچھنے تے ڈاکٹر صاحبان وی موجود ہونے تے جمعے اگر ضرورت ہووے تے جمعے اتھا او سرنج پئی، سرنج اظہر صاحب وی جناب پھر لائی اچھنے۔ تساں وی لانے ہو؟ تساں اس طرح لانے ہو؟ استاد ہوری۔ کیا یار؟ کیا یار کرنے، کیا ڈنگراں نی، او میڈیکل سٹور ہے نا، جانوراں نی دوائیاں نے یار۔ اللہ، اللہ۔ ہاں۔ اے کیا اپر کیا ٹنگیا ہے؟ اے کینچا جا۔ اے ہر جگہ تساں نا کینچا پیا ہی ہونا کوئی نہ کوئی۔ اے بڑی خاص چیز سی۔ ہاں، ہاں۔ اے پتہ کیا ہے؟ اے جانوراں نے دند نہیں جڑے منہ نہیں کھولنے جڑے، انہیں کھلانے ہو۔ کھولی کے کڈنے آ۔ اللہ، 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 اللہ۔ سارے ہی اوزار رکھے۔ استاد کی ویسے ہی اوزار لبھی جانا، تکنے رہنے ہو تساں، کرے نہ کرے اچا۔ کدے پلاس، کدے کیا لبھی جانا ہے جی۔ اے کیا رکھیا ہے؟ او اے ادھر کینچی وی استاد رکھی۔ سمجھیا کرنا۔ اے نکیاں نکیاں کولیاں کیا استاد رکھیاں؟ او یارا، بس اے رکھیا سارا کچھ۔ ہلا۔ ہاں۔ تے اتھے جناب بڑیاں اچھیاں قسم دیاں دوائیاں جی جانوراں دیاں۔ اے حساب کتاب لکھنے سے پے کوئی؟ لکھنے نا۔ اچھا۔ شامی مالک صاحب ہی گھننے نا۔ ہاں۔ کتنے دوائیاں بیچیاں نے۔ ہلا۔ اتھے پلیٹری والا کم کوئی نہیں۔ ہلا۔ ہاں۔ اے دسنا پینا بھائی کتنی بیچی تے ایسا کچھ کھاتا لکھیا۔ اے رولا ہی دسیا ہے۔ اے تے کول ہے، جیڑی دوائی اس لکھی، کتنے پیسے گئی، کیڑے گئی۔ ہاں۔ تے نالے پتہ ہوئے ڈاکٹر کی دوائی کیڑی کیڑی دتی فلانے بندے کی۔ ہلا، ہاں، الٹ نہ ہویا ہوئے۔ ہاں، او ایک بندہ سی کوئی، نالے اج کل بندے جیڑے ہونے شاگرد استاد نال ودھنے نی بڑی کوشش کرنے۔ ہاں، ہاں۔ تساں نا کئی ہونے ودھنے نی کوشش کرنے تو او کوئی گیا نا، بندہ بیمار سی نا، مریض نے کی نکلا ڈاکٹر کول۔ ڈاکٹر نے دوائی لکھی دی، انہوں آکھیا، 24 نمبر قطرے چاہیے اس کی۔ اچھا۔ کتنے؟ 24 نمبر۔ 24 نمبر۔ اگے شاگرد تساں جا بہت سیانا سی نا، اس آکھیا، چھوڑو، کوئی ایڈے لمبے رفڑے پوے۔ او آیا باہر، اس 2 تے 4 نمبر چاہیے، وکھرے وکھرے۔ دیکھ لو۔ 2 تے 4 نمبر، 24 بننا نا۔ ہاں۔ او گیا بندہ، گل دتی دوائی شائی، او اللہ ہی پیارا ہوئی گیا، اگلا جیڑا سی دوائی کیتی۔ او آ رہے مڑ کے جناب، ڈانگا سٹی چائی، انہاں آکھیا، ڈاکٹر کی باہر کڈو۔ انہاں آکھیا، ہویا کیا؟ گل تے باؤ کیا ہویا؟ او صاحب جی سٹے نے پٹکار دھڑلا دھڑل۔ انہاں آکھیا، گل تے باؤ کیا ہویا ہے؟ اچھا۔ انہاں آکھیا، جناب، بندہ مری گیا، دوائی تو کھڑی ہے۔ انہاں آکھیا، ادھر آ، اوئے شاگردا، کچھ ادھر آ، کیڑی دوائی دتی ہے لگی؟ اور پرچی آن، پرچی لاندی، انہاں آکھیا، ایسی گل نہیں جی، اے میں 24 نمبر۔ 24 نمبر لکھیا تے یہ دتی ہے نا، شاگرد جو کہ ہوشیار بننے کی کوشش کرنا سی پیا۔ انہاں آکھیا، سر، ایک ہور سی، میں آکھیا، 2 4 نمبر چاہیے۔ تے او جڑا ہے، ہاں جی۔ ہاں جی، جیو، جیو استاد ہوئے۔ مطلب تساں ہن دھیان رکھیا ہے، 24 نمبر نہیں بنانی، ہے جی؟ سیٹ تساں سنبھالی تے بڑی ذمہ داری والی سیٹ ہے، ہے جی؟ تے پچھی تے آئے۔ جمعے پکی ہے سیٹ میں سنبھالی ہونی۔ ہاں، ہاں۔ کوئی انجیکشن وغیرہ مطلب ڈاکٹر اظہر خیام صاحب، ہے جی؟ اچھا، تو نام رکھو نا جی، MDDS بنسی یا ایک تے MBBS ہونا نا؟ اے جناب، اللہ پاک نا انہاں بڑا خصوصی کرم و انعام ہے کہ اے پی ٹی وی نیوز نے جناب، پریزیڈنٹ میڈیا ایکٹیوسٹ نے۔ تے اج ایک اور مطلب کہ دئی سکنا کہ جناب ڈاکٹر اظہر خیام صاحب۔ اوئے، نواں عہدہ۔ اچھا، ایک اور۔ ٹھیک ہے دوستو، سنگیو، اذان شروع ہوئی گئی، اتھا ہی اینڈ کرساں، زندگی رہی پھر ملساں۔ اللہ سوہنے۔ حکم چل گیا۔